سه مفهوم و کاربرد فعل هیسن یا ایسن در زبان گیلکی. 1. به معنی ایستادن. برای مثال بس یعنی بیست یا راسه بس یعنی بلند شو، بیست. کاربرد دوم به معنی ماندن، توقف کردن. برای مثال علی خونه بسه یعنی علی خونه مون، یا علی خانه ایسنه یعنی علی خونه میمونه، هیسنه میمونه، بسه مون. معنی و کاربرد سوم برای بیان وجود داشتن موجود زنده است. مثلا وقتی میخوایم در گیلکی بگیم که فلان موجود زنده در فلان جا هستش، از این فعل استفاده میکنیم. برای مثال علی خانه ایسه یعنی علی خونه است. علی یک موجود زنده است و فعل ایسه در اینجا یعنی هست، وجود دارد. در گویش‌های غرب گیلانی علی به خانه ایسه، علی به خانه ایسه. پس گفتیم فعل هیسن سه مفهوم داره. 1. به معنی ایستادن. 2. به معنی ماندن. 3. به معنی وجود داشتن. تا یک آموزشی ویدیو، خدا شیمی همراه.